ሻሎም ቅዱሳ ሎም ማዓልቲ ንርእና እግዚኣብሔር ሓሳብ ንመን ተገልግል ኣለኻ እዩ ክልተ ክፍሊ መፅሓፍ ቅዱሳ ዛንቢደ ክንሪኦ ሉቃስ ሓደ ካብ ሓደ ስጋዕ ክልተን እንደገና ካብ ግብረ ሃዋርያ 6-4 ኣብዛ ቓል እዚኣ መጀመርያ ማቴዎስ ተሓርካኣቶም ሃዋርያቶም ተዛሪቦም መታቓል እግዚኣብሔር ይመስገን ብዛዕባ ሓደ ቴፍሎስ ትበሃል ሰብኣይ ኢንፋክት እዚ ቴፍሎስ ወ ክቡር ቴፍሎስ ኢሉ ስለ ዝዛረበሉ ሓደ ፕሮፌሽናል ክኸውን ይኽእል እዩ ሓደ ፕሮፌሽናል ሰብ ክኸውን ይኽእል ወይ ኣብ መንግስቲ ኣብ ስልጣን ማዕርግ ዝነበረ ወይ ብገንዘብ ዝበዓል ፀጋ ዝነበረ ይመስል ናብ ዝኸበረካ ሰብ እናበለ ዝዛረቦ ፀሓፊኡ ዶክተር እዩ ዶክተር ሉቃስ እዩ ንሓደ ዶክተር ድዩ ንሓደ ፕሮፌሰር ድዩ ንሓደ ቢዝነስመን ድዩ ካታብቲ ግዜቲ ክቡር ቴፍሎስ ብሎ ቴፍሎስ ብኣምላኽ ተፈቅረ ማለት እዩ እና 24 ምዕራፍ ይፅሕፈሉ ሉቃስ እንደገና ከዓ እቲ ሉቃስ ግብረ ሃዋርያት ከዓ ንስኹም ፅሓፎ ይዛረብ 28 ካብኡ ኮታ 52 ምዕራፍ ንሓደ ሰብ ተፃሒፉሉ ደልያ ዘለኹ ታፒክ እንታይ ኢልዎ ብዛዕባ የሱስ ክርስቶስ ብዙሓት እዮም ክፅሑፉ ጀሚሮም ኢልዎ ብዙሓት ተንተንቲ ፀሓፍቲ ኣብዚ ተወሊዱ ኣብዛ ዓብዩ ከምዚ ኢሉ ኣገልግሉ ኣብ ከምዚ ቦታ ተረኪቡ ከምዚ ፀረሞ ብከምዚ መገድ ተሰቂሉ ታሪክ ካብ ኣዋላልዶ ክሳዓ ማዋውቱ እሲ ብዙሓት ሰባት ተንተንቲ ክፅሑፉ ጀሚሮም ኢልዎ ኣምላኽ ግን ንኣርባዕተ ሰባት ጥራይ ሓሪዎም ኢልዎ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሃንስ ኣብ ኣደልያ ዘለኹ ንሕና ግን ኢሉ ክንሰምዖ ዝግባኣና ቴፍሎስ ኢልዎ እወ ኣገልገልቲ ትቓል ዝነበሩ ኣገልግል ተንተንቲ ዘይኮነ ተዛረብቲ ዘይኮነ ተነበይትን ፀሓፍቲ ዘይኮነ ኣገልገልቲ ናይ ትቓል ዝነበሩ ክንሰምዖም ንደረኺና ኢልዎ ኣብዚ ቦታ እዚ ሎም ምሸት ክብለኩም ደሊ ሰለስተ ዓይነት ሰባት ይኹም ቀዳማይ ተገልግሉ ዘለኹም ሰባት ኣብ ሚኒስትሪ ዘለኹም ሰባት ካልኣይ ንኸተገልግሉ ትደልዩ ሰባት ፀውዒ ዘለኩ ሰባት ማለት እዩ ሳልሳይ እንዳገልግልኩም ኣብ መንጎ ዘቋረፅኩም ሰባት ኣምላኽ ከነገልግሎ ፀዋዓና ነቲ ቓል ሓደ ግዜ ካብቲ ቓል ወፂኦም ሃዋርያት ናበይ ገፆም እዮም ከይዶም ተልኩም ምግቢ ኣብ ምእላይ ክሽነ ኣብ ምእላይ ዲያቆናት ኮይኖም ብለካ ኣለኹ ካብ ሃዋርነት ናብ ዲያቆንነት መፅ ግብሪ ሃዋርያ 6 ስለዚ እንታይ ኢሎም ሽዑ ኣብ ደይ ኣገልግሎቶም ምስኣቶ ክርክር ተላዕሻዕ ኣብ ደይ ኣገልግሎት ካ ኣብደይ ስራሕ ክትኣቱ ከለካ ናዓብ ኢደሎ እንታይ ኢሎም እዮም ተዛሪቦም በቃ 7 ሰባት ንምረፅ ኢሎም ንሕና ድማ ኢሎም ኣበይ ክንምለስ ኢሎም እግዚኣብሔር ዝተመስገን ይኹን ኣብቲ ቓል ኣምላኽ ኣብ ምንጋር ክንምለስ ኣብ ምፅላይ ክንምለስ ሪኦም ሽፍቲ ገይሮም ሮም ከይተረድኦም ቃል ኣብ ምንጋር ቤተ ክርስቲያን መሰረታ ትንቢት ኣይኮነን ራእይ ኮነን ሕልሚ ኮነን ምግላፅ ኣይኮነን ኣነ ናባኹም ስቕ ኢነ ባርባር ዳበልኩም ቋንቋ ጥዕና ፀላኹ ተመፃኹም ወይ ብዘይ ትምህርቲ ወይ ብዘይ ፍጠት ብዘይ ራእሲ እንታይ ትርጉም ኣለዎ ይብል ሃዋርያ ጳውሎስ ኣሕዋተይ ናይ ቤተ ክርስቲያን መሰረት ቃል ኣምላኽ እዩ ቃል ኣምላኽ እንዳበዝሐ ኸደ ቁፅር ደቂ መዛሙርቱ ከዓ እንዳሰሰኒ መፀ እዩ ዝብል ኣብ ሓደ ጉባኤ ኣብ ሓደ ሰብ ኣብ ሓደ መንፈሳዊ ዘለዎ ሰርክል ቃል ኣምላኽ ክበዝሕ ከሎ ምርኮ ንበዝሕ ንን ተገልግሎ ኣለካ ሎ ምሸት ንመን ተገልግሎ ኣለ ቃል ኣምላኽ ቀዳማይ ነገስት 19 ነዊሕ መገድለካ ሞ ብላዕ ተባሃለ መንፈሳዊ ምግቢ እዩ ቅዱሳ መልኣኽ መፂኡ ብሊዕዎ እዩ ዝብለኩ ኣገልግሎትካን መንገድኻን ክሓፅር ዝገብሮ ዘይምብላዕካ እምበር ሰይጣን ኣይኮነ ሎሚ እስኪ ናብ ቃል ኣምላኽ ንመለስ ቤተ ክርስቲያን ብፍላይ ኣብዛ ሕጂ ሕዝናያ ዘለና ዘመን ኣብዛ ዘለናያ ግዜ ሙሉእ ብሙሉእ ሽፍቲ ክንገብር ይግባኣና እዩ ቤተ ክርስቲያን ናብ ቃል ኣምላኽ ክትምለስ ይግባእ እዩ ቤተ ክርስቲያን ኣመንቲ ናብ ቃል ኣምላኽ ክንምለስ ይግባኣና እዩ ነቲ ፅሑፍ ክንሪኦ ይግባኣና እዩ ንመፅሓፍ ቅዱስ ክነንቦ ይግባኣና እዩ ግዜ ምስ ቃል ኣምላኽ ክንሕልፍ ይግባኣና እዩ ቅዱሳን ሓንቲ ነገር ክነግረኩም ራእይ መፂኦ ኣይመፂኦ ዋላ ሓንቲ ትንቢት መፂኦ ኣይመፂኦ ዋላ ሓንቲ ቃል ኣምላኽ ግን በሊዕና እንደ በሊዕ ዋላ ሓንቲ ክምላይ ንኽእል ኢና ናይ ሞትን ህወትን ጉዳይ ስክነግረኩም ሎም መዓልቲ ከይበላዕኩም ኪዱ ፅባሕ ሰሙን ግበሩ ኦሜን ናብ ሓደጋ እንዳኣተኻ ትመፅእ ክልተ ሰሙን ወስኸላ ኦ ማይ ጋድ ኪድ ቀፅል እንዳቐፀለ ተኸይዱ ቀጥታ ሞት ትበሃል ክርከበካ እዩ እሞ ከምኡ ተዳእኹምንቲ ናይ ስጋ ምግብ ንስጋናስ መንፈስካ ኩሉ ሻዕታ ይብለካ መንፈስካ ኩሉ ሻዕታ ይብለክ እዩ መንፈስና ኩሉ ሻዕታ ይብለና መሲልኩም ምግቢ ደልየ ሪኢኹም ከም ስጋና ቁንጠጥ ስለዘየብለና ናብ ሕማም ስለዘየምፃልና ናብ ሞት ስለዘይወስደና ስቕበል ኢና ንብል ቅፅ
not normally ابدي احطكم درسيك حتى اني معزين بمنا انا خنقركم ديتم بو تداخلكم وين من باب صقمت لكم وين قالكم كتم بو تدقسيكم اوديو سمع اوديو لوريكم زي نا تكنيك زمني واتي كنا اي اكسايز زمن سلاز هنا ناي معبالي زمن سلاز هنا تملى اوديو لو سو اسمعوا انت بزي انت بتقل قال املاك سمع فتن رايو هانس حاله ثلاثه زمن توديو نزا قد سمع يدنا ذنبو بوز غبره بوتي تقول شعبيه الا تدقين داسنا اب اف دقين داسنا سمع عني سمع عني سمع عني زك على نسو بوتي مثال حاله 33 حاله سمع عني قم بسلام كنبر بدحان كنبر ليك دم تصبو صح اللي بزع على مسي بليز كلنا نتقنب لناس لما من باب جمر تنبز دخل قطرنا زي تنب من باب جمر سلام كابوزح ندباتنا دحر حبريتها خقطليو ناك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي ان ريو ناك زيابير حساب مل اختم دحان سلزخوني نخل سو كتب صحوة دليا اللخو كنت أدق انتاي كن قبر علينا زبليو بمسرطو كن فولتون كردون زقبقنا حكي كل التعينة تصدقي دولو رومي عسرى معرف كاب حدا خسا أربعتن فيليبي سالسى معرف كاب حموشتا خسا عسرتن تقميتنا اللواتن صدقتين قدام عينة تصدقي ناي سب تصدقي بحال سب زقبرو تصدقي جيرو زوم تصو تصدقي كال اي عينة تصدقي أملاخ ناتو تصدقو خينا انكايلو زباكا تصدقي بهياب ملكيح امبار ابقد مغزي ابير كتر اينا تخل ابقد مغزي ابير كتتونا تخل املاخ ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قد ما املاخ فنفون يلو تزاريبوي موزاني املاخ صدق ترى ابقد ما املاخ تر اينا خاب كنت بخمي كنقبلا قالشو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربك قطر حده حيمانه توسب مخان حيمانه سب مخان حيمانه تكام خبر عتقت كام حز حيمانه تكاسي ذا صدق زي ايته بكاني انا امنت علني حيمانه تعلني اذا حزي يدل له امنتن حيمانهن كن ابقد ما املح صدق هوبن ايكلني قال اوتنا بتفعلي بيت امنت حيمانه دلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا سلسه معرف كاب حد 16 ني حيمانه مرحي ناي مصحف قدس ممهر ناب يوسف مصنتا الى يسوع كرسوس كام ماين كم منفس انت ليه توليدك بزي حسك يا دلخا منقص سماك تقطو اي تخلني كتري اي تخلك تقطو اي تخلي سمبيدو قال اي نطبي صبو انت غبركو تبلو سبات صبو انت غبركو نبل سبات صبو سناي تغبار اقنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبرها ورات اسرا مراكب حد 4 حد قرنيولو شموس غبار سناي نيري للمصح قدس ندخاتات يموصوت نيري لو املاح تتغبر نغير تقبلوه من السماي كتو وصل زي كلجن وانجيل كنغراكا بيتروس با صوعكا وانجيل سمع مجمران عي تقبل نودي تقبل ليدو قدسان ثالثاي نطبي اب سلطان سلازلنا ابناي بيت تمرت خونا اب صراحه خونا اب صراحه علم خونا خل اب حيمانه تاو سلطان خونا خل اب سلطان مهلاونا نتان املاح صدق ايهوبنا منجست املاح ايتونا ازد بلكم غبر حوارات 10 براك 14 او قرنيلوس با سلطان نيرو يزبلكم جن منجست املاح كاتوني املاح صدق قبلك ايت خاله روماو سباي كامات وشا من عرف اسد الشيخ فقر الشيخ قال لكم تروماو سباي نيوست دي قبلنا سماي كاتي قاله رابع عين نطوي جنزب سلازلنا اب جنزبنا سلتوكلنا سلتمكحنان مجنزب دتو اب هابت دتو هابتن جنزبن طريت النواتن اتمنى وابره قرب استوا تصقبر خلخون اب زحت صار هوت منجست سماي كاتو كاني املاح صدق هو بكا غنا كدني ماركوس عسرى معرف رايو خب حموشه جميركم تهبطام سبعي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خده يزلكم يسوس دحري تزارب رايو اب هبطوم زو كلو غنزب زلوم هبطي هبطي كون انت تصلي دلو اب غنزبوم زو كلو خمز دخده سبعي منجست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حموشه ينطبي حموشه ينطبي اني بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو عجا وديق الناس كتوانا خلي من قصة ما يندبل نو نو ما صحاق قدس وانجيل لو هانس حامو شايم عراف شاد شايم عراف انتا يدبل كزارب كله بقلتي ودو زن لوو هيوات هاللوو وانجيل لو هانس سلس سلسان شدوشتن ودو زي بلوغن قطع عاملاخ قبل علي ونبر مبرني هيوات كتو ايري اني وانجيل لو هانس حامو شايم عراف انتا كسا عسران حامو شايم
قال يسمع بس لا اخن اذا امن نايزل عالم هيوت علاته تدي سمعني قال يسمع بس لا اخن اذا امن نايزل عالم هيوت علاته دحر تزرب ازرب اغويتا يسكرسوس اتي ود املاخ سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 10 15 17 شوعته بود زي امنه حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خمسة فر زي انا صاخوت سلازي قدسان تاي نبلالنا ايمن ناكزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاخ عين صدق دا خمي كيرنا نقبل انا خال استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حي شخون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب اسرائيل حمشتنا ناتخ بدات كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربوا كم زي تخلوا سبنا بطور يلخ اتخم زي كل بسناي تكبار خونه بناتو منقس اسك الرئي ايوب اسرائيل حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي له نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختو ناو قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريت يكونت لك برهانات بمول ازدي مقندر اخوانا قدوم صحت ايكونن يعني تجزي أبير حتى أتنمر أي صرياتين أين أي سب أين أي سب كوينة أين أي سنة تجيرنا أي تخليني خمن قصة أملاك تاتو المون تهيد أني أملاك تصدق ترايب لتوكا تاني أملاك تصدق خد أغم يكن كبلا زي أدولكو يسوس وانجل يوهانس عسر تربع عشر دي شخم زيلو أنا من قدي حقي هوتي بزي بأي كأتوا دخل سبيل بزينو قركم بمولو كأتوا دخل سبيل لني تما قد أني نعونا باي سلوزي يوماتي وس عسر تحد إسران شمونتن أتو متصعرو انتاي كنكبر نصعر منغست سماي كتاطو انتاي كتغبروا تصعرو صرك املاك تكبولو غط املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا عرفكم سلازي غبر حوارات 4 10 تخلته بوو كندحن انخال افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبلي تقبل لك ازبله ناتي صدق هبومو باايا تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا ابدك سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبل لك ازبله هبليلو لوما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زعما عتي اخ ذكروا هي وذرخكم لا معلت خوينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبكا اللوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كويني بسم يسوس آمين هيوات كازلوت ناب كرسوس اتأمنت عميو تمرت مسحاف قدوس كيبرونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدامي بمقادي ايميل ناب كيبرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتيكال اي بمقادي دحرقز كيبرون ministry.com اتيهو بمنزقاب كتمهارو تخيلو.
نزبلت حبيتا أب سكرين زلو تليفونات دولنا استفلالي حاناتن أميون فلتأتك الأملاخ زحزت ورحاوت متحيط برهان مركاب بالسعد تليفون وإيميل توقسنا. سلام كما يتنحكم كبرات تخطات التمدبنا متحق قدسك زارب كله أو قبر هوارات عصر تشعاته كيست فقد عسراء في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبي قدسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعته وانتو زرقحون أماني الأملاخ زاعته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكخمز نقبر قولو سي 14 شيء إذن أباخاتكم تنقري دبدا بي نابلو دوكيا قلتكم كنزن باب قبروو أبلو دوكيا إذن أبرتكا أباخون كم تنباب قبروو إزميلو مقدسان سكخمز قبروو أبي يوتيوب كتكاتاتو لكابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحت مرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتساكم تتباريخكم لخالوات متان كمتسح أبتحت زلا أبي يوتيوب أبوستن حنش ميلكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمس سابسكرايب جيبك أيح ملكة أو بأقوغ أحمد أكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متان كمتساكم تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخاتيكم تبارخ